جی ماڑے بھینا بھرا، السلام علیکم۔ امید کرنا سارے بھینا بھرا خوش ہوسن، نال ول ہوسن۔ اج اساں ولاگ گھر ہی تیار کرن لگے آں۔ دیسی ماحول، دیسی معاشرہ ہوسی سارا۔ تے موسم بڑا خراب ہے۔ تے اج پہلا رمضان ہے۔ ماشاءاللہ سوہنا برکت آلا مہینہ شروع ہون لگا۔ تے اج پہلے رمضان وچ اساں آخیا افطاری اساں گھر ہی دینے آں۔ تے اک دو سنگی نے، انہاں کی وی آخیا، ماسٹر راشد شبیر ہوئی گیا، تے اپنا عثمان الف پانڈا صاحب، انہاں کی وی آخیا وا۔ تے اج او ایسن، تے مزید اساں تساں کی اگے دسنے پروگرام دیسی، جیڑا اساں دیسی اج گھر ککڑ شکڑ کونا، اج دیسی ککڑ بنانا، تے اج تساں کی او دسنا دیسی ککڑ بنسی کیڑے طریقے نال۔ اج تساں دیسی ککڑا نا لطف اٹھانا، اساں وی اج بنانا۔ تے تساں تکنا، او بھائی جیڑے پچھے تساں دسنے نا آئے گے، انہاں اج ککڑ ساڑا تیار کرنا ہے۔ اس تو مزید ساڑے نال تساں جوائن رہے، مزید تساں کی اگے دسنے ہانڈیاں کٹیاں اساں کس طرح بنانے آں۔ ہن جلو ساڑے نال۔ جی دوستو، اساں اے پیاز کتریا، تھوڑا پہلے کتری اڑیا، ہن تساں خالی دسنے، میں آخیا کہ ایڈوانس ٹائم ضائع نہ ہوئے، کہ دیسی ککڑ ٹائم لاسی تے پھر کھانے روزے تو پہلے پہلے تیار کرنا پیسی۔ تے مزید باقی اساں ساریاں ڈشاں ساریاں نال تیار کیتیاں وا۔ اے نمک ہے، تھوم ہے، بسار ہے، نیلیاں مرچاں، ٹماٹر، پیاز ایکسٹرا نال رکھیا جی، تھوڑی جیا۔ اے تھونا نہیں، دیگا روٹا تے پیاز ہے، مگر پھر بھی نالو نال تساں اگے مزید دسنے۔ ہن ہانڈی اساں تڑکا پونے، اگ سڑی گئی، تے مزید تساں اگے دسنے ہور ماحول معاشرہ اچھنا، کس طرح دیسی ککڑ پکسی اور اساں اج کھاساں کیڑے طریقے نال۔ اے اگ بخان لگے نے، دیسی ماحول اج ہوسی، اج فل دیسی انجوائے ہوسی، دیسی ککڑیاں نی اساں ہانڈی لا بناساں، اولا مزہ ایسی۔ اج تاں فل ماحول ہے دیسی، تے اگ بخانے پے ہن، اے تکی سکنے ہو۔ اساں بڑے بڑے گرولے رکھے، اے ہن بلسن بلے بلے، تے پکسن نا جلے، اولے پھر گرمی اساں کی اپنے آپ لگی پیسی۔ اس لیے جیڑا نا اساں اج اگ بخائی رہے ہاں۔ ہن تساں کی اگے نالو نال اساں دساں ساریاں چیزاں تیار کرنے اور کس طرح کرنیاں۔ تے ہن اساں تکنے آں چولہا کیا کرنا آلا۔ اے جی چولہے نی خوبصورتی ہے نا، ساؤنڈ سسٹم نال اگ ہن اے بخاسی، اے اپنے آپ بخانا رہسی۔ اس جی ٹینشن کونی اساں کی رہی ہن، جے اساں کی کوئی اگ پھوک مارنی پیسی یا نہیں۔ ہن اساں جلے ہاں بن، کوئی سورے سودے جے نا، سامان جے نا، باقی اگے تساں ویڈیو نال ملساں۔ اے جی تکو اساں مسے دھنیا کتریا، تے ہن اے نال مرچاں وی کترساں تے نال اے سسٹم سارا اج تساں دساں۔ اج تساں کی ہانڈی ساڑی گھرا نی جیڑی ہے نا پسند ایسی اج۔ اے ماسٹر راشد نا کدے زندگی چ ہانڈی بنائی نہیں، اج بنانے نا چمچا مارنے نا ہانڈی چ۔ انہیں میں آکھیا سی کوئی بندہ سدی کنا، نہ نہ میں آپو بناساں۔ او میں چلو نہیں اینا، او میں عثمان کی سدی نا، اے میں آپو ہانڈی بناساں۔ میں بناؤ، پتہ لگا ہانڈی جنانیاں سوکھیاں نے یا اساں سوکھے ہاں۔ انہیں آکھیا نہ، اج ہانڈی بناساں تے میں، نہیں تے ویسے ہانڈی بننی نہیں۔ بناؤ نا ہانڈی، ساڑا کیا جانا۔ اج بنان لگے۔ جی دوستو، اگے تکیا اساں نے پیاز براؤن بنتا ہوا، نال ٹماٹر سٹے، اے کس سٹے نا، اے ماسٹر راشد شبیر صاحب سٹے نا، تجربہ کرنا کہ میں ہانڈی بنائی سکنا یا نہیں بنائی سکنا۔ انہاں آکھیا ہن مرچ تے لون ماکو نہیں سٹنا، کہ جی انہاں نے می چیزاں نے تھوک ہونی۔ او سوکھیاں تکیاں نے، او پتہ اس نے سوکھا کم ہے، راتی ہانڈی خراب ہوئی گئی تے چھڑاسی میکی کیڑا بندہ۔ میں چلو خیر، ہن اے اساں سٹن گئے وچ بسار۔ اج نے ہانڈی دسی تیار، تساں سواد ایسی کھانے نا وی، اساں کی مزہ ایسی، سواد چکساں۔ اے نمک نے، اے نمک ہے، ساوا سٹساں جے نا میں راتی میں لمبا کم آیا ہے۔ اے نہ پھر دوئے چیزاں ہوئی گئیاں نے مکس۔ ہن ماسا چمچہ اس کی کرساں آن۔ اے کڑی کڑی اساں کرنے آں بند اس مرے ہن۔ تے اے زیادہ لگن کھانا۔ تے ہن اے دجی وی لبھی گئی اساں کی، تے ہن اس کی ذرا کہ تھوڑا بیٹھا چاہنے آں اس۔ اجے نے ہانڈی جیڑا دیسی مزہ جیڑا نا کھانے آں، اوئے ہوئے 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 ہوئے۔ اڈی اڈی موٹی چوڑی تساں تکی ہوسی نا کیا؟ او دیسی ککڑ گھرے نا وے کھادے، دانے گھرے نے، تروڑے نے، تروڑے اس کھادے سن، اج اساں اس کی کھاساں۔ تے تساں بھیناں بھراواں کی اجے نی ویڈیو ساڑی بہت پسند ایسی ہے۔ تے ہن ساڑے نال اگے وی اگے بقایا تساں بقایا چیزاں باقی دساں ہن۔ جی دوستو، اے اساں چوزا والی نے اپر گھنی آندا، اے تکو ساں۔ اے جیہڑی خاص کری چیز اس نی ہونی نا، اے چوڑی ہونی ہے۔ تے پتہ نہیں ہن اج شامی کھاسی اس کی کیہڑا۔ جیہڑا کھاسی او تے ساری زندگی اس کی ٹینشن نی بنی گئی۔ تے اساں نالو نال سٹنے جاساں، ٹائم کونی اتنا۔ اے دوئی چوڑی وی آئی گئی ہے۔ آہا ہا ہا ہا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے جانے نے سارے مصالحے۔ اے جانے نے۔ بوٹی نہیں لپڑن ہونی پئی؟ بوٹی میرا کوئی رہی نہ جانا وچ۔ لپڑی کندی نا پھر۔ میں نا بعد ہی پانی کڈی رہیا تے وچ بوٹیاں ترنی شروع ہوئی جاندا۔ فائدہ کونی نا، سمجھا کرو نا اگلی گل۔ اے جی ہن اس کی بھنساں بھنساں، یہ تساں لوکاں کی اج ساڑے ہانڈی پتہ نہیں پسند ایسی یا نہیں، اس لیے اساں کہ جی کدے بنائی نہیں، اج پہلی دفعہ ہی وقت کیتا ہے تے صرف ویڈیو نے میں نے کیتا ہے۔ ویڈیو اساں بھیڑا بھرائی دساں جی دیسی ککڑ بناؤ تے کس طرح بناؤ، اس طرح بناؤ جس طرح اساں بنایا۔ اے بڑا مزے نی ہونی چیز۔ ہن اساں اس کی چنگا بھنساں، اس تو بعد پانی پائی تسلی اپر دئی نا، اساں آرام نال سئی جانا۔ ٹھیک ہے، ساڑے نال اگے ٹکے رہیے نال ساڑے۔ اے جی اساں ہانڈی بنائی، تیار کری رہے، ہن تسلی اپروں چاڑھی رہے۔ تے ہن جیہڑی دو چیزاں ورائٹیاں ہن بننیاں، او وی دسنے آں۔ او وچ اساں کیا پانا۔ ہن اے مسالہ آ، اے اساں اس نے اپر پانا، اس تو بعد دھنیا وی پانا۔ تے تساں کی پتہ لگسی اساں ہانڈی ہوئی گئی ساڑی تیار۔ آہا ہا ہا۔ کھاسو تے مزے پاسو۔ اے آئی گیا دھنیا۔ پتہ کیا نے، اس سارا دارومدار دھنیا نا تے اس چیزا نا ہونا۔ تے باقی مزید تساں کی اساں کھاساں نا تے ذائقہ تساں کی اسی یا اساں کی اسی، پھر اساں تساں کی باساں بھاویں چنگی بنتی تے بھاویں ماڑی بنتی ہے۔ اساں پھر وی چنگی ہوئی۔ پہلی دفعہ زندگی چ، پہلی دفعہ ہانڈی بنائی ہے تے دیسی ککڑے آلی، اساں کدے دیسی ککڑے آلی ہانڈی کدے گھر بنائی نہیں۔ دال شال بنائی کنا رہے ہیں، اے نہیں کدے بنائی۔ اج پہلی دفعہ بنائی۔ جنہاں بھیناں بھراواں کی چنگی لگی نا ویڈیو ساڑی تے لائک شیئر کری اوڑے، نال سبسکرائب بھی کری اوڑے، ساڑے گھٹ ن۔ تے کوشش کرو ساڑے برابر ہوئے تے انشاءاللہ اگلی ویڈیو تساں کی پھر ملساں۔ تے ہن اگے مزید اگے دساں صحیح ہور کوئی۔ جی میرے بھین بھرا، اساں دیہاڑی چوزا جیہڑا بنایا تساں دسیا، ماشاءاللہ ہانڈی زبردست، اساں اپنے دلوں کوشش کیتی ہے بنانے نی۔ اگے کھادا بھی ہے، کھانے تو پہلے میں ایک تھوڑی ماڑی صحت نہیں ٹھیک، میں کھائی نہ سکیا۔ اے اساں آندا او بندہ رٹے سے منگوایا، او کھانے سے خالی۔ سپیشل، بے فکر ہو جا۔ تے پرمان جی سچی بھائی ہانڈی ٹھیک بنتی ہے؟ سواد آئی گیا۔ آنے سواد ہے کہ اج اساں ہانڈی اپنی جو بالکل پاس ہوئی گئے ہاں، او ٹینشن نہیں گھننی تساں۔ نیکسٹ اساں جیہڑی باقی اگلے ویڈیو نا، اساں گھر ہی کوئی ہانڈیاں کٹیاں نہیں کم کرساں کہ ماہ رمضان نا مہینہ ہے، برکت والا مہینہ ہے، اس وچ باہر تے جان نہیں ہونا۔ تے نہ زیادہ پھر ہونا، بندہ روزہ رکھی تے سفر اتنا لمبا کری نہیں سکنا۔ تے تاں اگلی ہانڈی سبزی ہوئی گئی، دال ہوئی گئی، گوبھی ہوئی گئی، او میں گھر بناساں۔ تے روز اس کی نہ سدنا، اس کی اج سدی وڑیا، بس اتنا ہی کافی ہے۔ میں اگے تک پلیٹاں ماڑیاں تباہیاں پٹی گیا۔ او بھلا یہ کچے نی پلیٹاں دو بھنی بھی ہونیاں سن۔ واہ۔ اے نواں نقصان کری گیا، اے نویں گل ہے، نویں خبر، نویں تازی ہے۔ خبراں یہ بنے ہوئے۔ تے کھا نا۔ کھان دے ہونا۔ کھا، کھا، آرام نال کھا۔ ویڈیو اینڈ ہے، سواد ہے، کھان نہیں دینا۔ یہ چکھنا ہے، اپنا گھر ہی او کھا۔ ویڈیو بند کرساں تے کھاساں۔ ویڈیو بند نہیں ہونی ہے۔ تے ہن اساں بھیناں بھراواں کولوں گھنساں اس دعا نال اجازت۔ جے اگلی ویڈیو وچ تساں نی خدمت وچ پھر حاضر ہوساں، تب تک کے لیے اپنے جہانگیر کشمیری کو اجازت دیسو۔ فی امان اللہ، خدا حافظ، سی یو ٹومارو۔